السلام علیکم، مرچی ما اتکگیں آپسر ءِ پڑی ءَ اور ماشاءاللہ مئے کرا دو مشہوریں ٹک ٹاکر تربت ءِ۔ واجہ بریں حالاں بدے، پس چی حسابیں تربت ءَ؟ پس واجہ طبقہ طبقہ ئیگا نا، 35,000، 36,000۔ بچا پہ قربانی واسطہ تو ہمیچو پیسہ گیشتر دے، تئی چیز شتر بی۔ بالکل۔ او چیز تئی گیشتر تو ثواب تر گیشتر رسی۔ نی قربانی واسطہ چیز ہمیچو کہ تو زر کہ دئے نا، تئی چیز شتر بی۔ اچھا۔ چی شمیدہ؟ چون یا منی خیال توکا کہ من اے پڑیا چکر رگایاں۔ ہاں۔ ہما کہ سوبیگی نے من ادا چکر رگایاں، ریٹاں جست کنگایاں، ادا چی ترا 50 چی بر شریں پس رسگائیں۔ ہاں۔ جیسا کہ 70,000۔ 70، 65، 50، 75، ہاں۔ اے طبقہ پس شریں نا اور پس زور ہم بی۔ و پدا دگہ گپ ایش، ہر یکی پدا وتی خیال ءَ چہ لاتی گوک زیری قربانی کاں، لاتی اشتر قربانی کاں، لاتی پس زیری۔ بزاں ہر مردم مطابق پس فائدہ۔ اچھا۔ ہر کجا وش و سلامت باتے۔ اور بعض مردم گپ جنے کہ پس باز مہنگا ہیں۔ مہنگا نہیں۔ او؟ پساں زانے کاو قدیم لوٹا تو کا نی گرانے، ہاں؟ تکلیفی، سردردی، زاری وتی حقا وگ لوٹا نا۔ اچھا۔ ما ازن مردم انچو گپ جنگا کہ بھئی پس انچو آسمان سریں۔ بچا مردم منی چماٹے زیرگا رو بسی چماٹا مہنگا ہے تو جوسکا کلو 100 ہیں۔ اچھا۔ ہاں، یکی کدو زیرگا اشتا کلو 80 ہیں، نرنڈانے روگا شاہ عالم دے گوشی ہاں کدو گران ہے۔ اے کدو 80، 70 کلدار گران ہے۔ نی پس قیمت 30، 40 ہزار بی تو زانے وہ سج ملکا سرا زیرے۔ انو چونئی ایشیں کہ مہنگائی ہے نا۔ ہاں۔ انو ہر چیز بڑھتا، اگاں ہمیں پس بی بی نا، اگاں ساری جیسا کہ رستا ہمیں پس تقریباً 35,000، بلے انو ہمیں کائیں، قدیں، زمین اے کار، آ کار، ہمیں بھی سمجھو بڑھتا گا نا، انو اندازہ پس اندازہ بڑھی نا۔ پدا دگہ گپ ایشے، انی پیماز ہے نا، کیلو۔ محمد صدیق، بارے حالاں بدے، پس گوشی شما سک مہنگا دیگا ہے۔ پس سر، چونا مہنگا ہے، انو تو زانے کہ عید سیزن ہے، پس چون مہنگا ہے۔ اچھا، تو پسن قیمت گڑا گوشت کنے؟ جی ہو، پسن۔ یہ بارے ایشی قیمت چی حساب ہے؟ ایشی سر 45 ہے۔ اچھا، 45۔ جی ہو۔ دپا دو ہیں؟ دپا دو ہیں، جی ہو، قربانی قابل ہیں۔ اور ریٹا بارے گوشاں کا پسانی بارے؟ یہ سر 35 مل جی۔ اچھا، یہ 35 ہے۔ یہ بھی دپا دو ہیں؟ یہ دپا دو ہیں، جی ہو۔ اچھا۔ اور اگر یکی میں ویڈیو بچاری پس زورگا بیت ہیں، گڑا ایگو کم ڈسکاؤنٹ شما کنے گو؟ جی ہو، جی ہو، جی ہو۔ اچھا۔ اچھا، بلوچی انفارمیشن طرف شما پیدا کن، ویڈیو بنانے گیا۔ ڈسکاؤنٹ بھی۔ اچھا، ماشاءاللہ۔ تکر ماشاءاللہ پس وشی وشی نا۔ جی، جی۔ گڑا ایڈریس ہوتی بگو ویورزانا۔ اے آپسر۔ آپسر ہمیں دوکر میں تو کے پیڑی ہیں؟ دوکر میں والے، جی۔ ہاں، بس ٹھیک ہے۔ ویورز، آپسر دوکر میں تو کے پیڑی ہیں۔ اور ماشاءاللہ کشا دوکر میں بھی ہستے، شما گندگا تے ویڈیو تو کا۔ اور ارے کے پاسے زورگی عید واسطہ عید دو نزدیک ہیں۔ روچ کم، شاری پس زورگی ملا بیائے بزور رہتے۔ صحیح ہے، سلامت بات ہے۔ السلام علیکم۔ واجہ بارے حالاں بدے، گوکی قیمت چچک ہیں؟ اے واجہ میں گوکی قیمت 4 لکھ کتا۔ اچھا، 4 لکھ کتا۔ گڑا ایشی خاصیت 4 لکھ ہے؟ اے ما ون وارتا شیر واری تا ماشاءاللہ بیچارے تو گوکا ہیں۔ اچھا۔ اور مردم گوشن کہ یہ تو گوک سک مہنگا ہیں۔ گوک وا مہنگا ہے بیچارے۔ یہ مہنگا ہے گوک ہے۔ اچھا، ایشی قیمت 4 لکھ ہیں۔ 4 لکھ ہے۔ گڑا آئی قیمت؟ آئی 3 لکھ ہے۔ اچھا، 3 لکھ ہیں۔ یہ درو گوک کم دے شمے کا؟ 200 میں دے گا۔ اچھا، یکی میں ویڈیو بچاری پتہ بیتی ہیں تو گوکے زورگا گڑا ایک ڈسکاؤنٹ کنے شما؟ بالکل کنا۔ اچھا، بلے، بلے۔ گڑا شما ادا روچے چچو گوک بابی؟ روچی در پہ انو ہپت ہشت در پہ روچے۔ ہپت ہشت گوک ماشاءاللہ در آئے گا ہیں، ماشاءاللہ در آئے گا ہیں۔ دگہ جاگہ پیڑی میڑی چو رش کشیں، ادا پیڑی کمو چو کالی خاموشی۔ پیڑی گوکے پیڑی ہمیشی یکین ہے آپسرے گے۔ اچھا۔ پس گڑا چی حساب ہیں؟ پس بھی سستا ہے پس۔ اچھا، پس سستا ہیں گو؟ ہاں۔ بلے، بلے۔ مردم شکایت کنے کہ مہنگا ہیں؟ مہنگا نہیں۔ 30,000 پس 20 رسگا ہیں، کوا مہنگا ہیں؟ مردم شے 20، 30 ہزار کس گپ نہ جان۔ ان رسگا ہیں۔ ہاں۔ بیاں بیچارہ تی 30 پس 20 رسگا ہیں۔ بڑا زبردست ہے۔ نہ جان نا؟ نہ جان، نہ جان۔ ہاں۔